اتے کرے، اتے کرے موبائل۔ السلام علیکم، کیا حال ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں ملک ناصر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ناصر ولاگز۔ تے اڄ میرے کوں ٻہوں ایکسائٹمنٹ ہے پئی، کیونکہ میرے کزن شہزاد شہباز دے، شہباز دی بیٹی دی ہے پئی منت، کیا نام ہے، نوری لال دے وچ ہوسی پئی۔ تے انشاءاللہ او وی تہاکوں ݙکھیسوں، انجوائے کریسوں، تہاکوں ویڈیو انجوائے کرائے۔ تے اڳاں توں تہاکوں ݙکھینے ہیں انشاءاللہ۔ تے کزن شہزاد ڳیا تے ملتان دے ول، میں کھڑا ہمی دیگ آلے چاچو کول۔ تے دیگاں پکویندا کھڑا ہمی، ݙو ترے چھوہر ٻئے میں سݙ آیا انہاں کوں، او انہاں کوں کم تے لڳے ٻیٹھے، میں کول ویڈیو بݨا گھناں تھوڑی جئی۔ تے ہݨ میں وینا تلے۔ تے حالی تے چھوہر کھڑا دیگاں پکویندا۔ تے اے اساں ݙو بندے چاول دھوندے پئے ہاں۔ اے تلے چاول پئن۔ تے اساں ہݨ ایندے کول نیچے وݙی مشکل ہے۔ چا۔ ویڈیو او ݙکھینا پئے۔ چا، چا، چا۔ اور چا۔ اے چاول پئن۔ اے چھوہر ہے۔ اے چیک کی کرݨا کھڑے؟ اے چیک کرݨا کھڑے کہ چاول دھوتے نے کن دھوتے، صحیح پُسن کن پُسے۔ اے بھی آ ڳئے۔ اے بھی آ ڳئے۔ اے چاول۔ ماشاءاللہ تساں ݙیکھ سڳدے وے کہ چاول پک چکے ہن۔ ہݨ وینے ہیں انشاءاللہ۔ ہݨ اساں ٹرالی کنے تے کافی ویٹ کیتا سی ٹرالی دا، لیکن ہݨ اݙو وند انہاں دی منگ ہے تے ٹرالی دے تے منع تے واپسی تو کوئی نہیں۔ تے ہݨ وینے ہیں انشاءاللہ۔ ہݨ اساں پہنچ چکے ہیں۔ چھولے، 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 رواں چھولے، رواں چھولے۔ ادھر تے ہݨ اساں روٹی، ہݨ چاول کھانے، ول گھر وینے اساں۔ ٹرین آندی پئی پچھوں کے، تے اساں پٹڑے شٹڑے خالی کرانے پئے ہاں۔ تے ہݨ اساں گھر ویندے پئے سارے۔ تے چھوہر اتھے کھڑے ہن ٻہوں ڈھیر سارے، تے انہاں آکھے کہ میݙی ویڈیو بݨا، میں آکھیا چلو بݨا ݙینے، ویڈیو انہاں دی بݨیندا کھڑاں۔ تے ہݨ گھر ویندے پئے ہیں، تھوڑا جیہا بس سفر رہ ڳئے۔ تے پلیز ساݙے چینل کوں سبسکرائب کرو، جنہاں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، او سبسکرائب کر گھنو، کیونکہ اڳاں مزے مزے تے ویڈیو تہاکوں ݙیسوں انشاءاللہ۔ تے سبسکرائب کرو ساݙے چینل کوں۔ تے چھوہر وی آہدے کھڑے ہن سارے کہ سبسکرائب کر ساݙے چینل کوں۔ تے ہݨ اساں ہݨ گھر پہنچݨ آلے، بس تھوڑی جیہاں دور رہ ڳئے، 4-5 کلومیٹر دور رہ ڳئے۔ تے انشاءاللہ اڳلیاں ویڈیو میݙے اچھے ہوسن، ݙکھیسوں تہاکوں اتھے دا ماحول اتھوں دا انشاءاللہ۔ تے اڄ میں اے ویڈیو وی اپلوڈ کرݨی ہے۔ تے اتھاں تھوڑی جیہی وائس نہیں میں کریندا کیونکہ ڳلا کوں تھوڑا جیہا ہوئے پیا درد تے ایں ڳالھوں تھوڑی جیہی وائس ول کائنا ہوسی پئی، معذرت۔ تے اڳاں تساں ویڈیو کوں انجوائے کرو، انشاءاللہ تہاکوں ویڈیو پسند آسی۔ تے ہݨ گھر ویندے پئے۔ میں شارٹ شارٹ دے وچ بھریندا ٻیٹھاں وائس، تھوڑے تھوڑے شارٹ ہن پئے تے انہاں دے وچ وائس بھریندا ٻیٹھاں۔ اصل پہلے میں ویڈیو بݨائی ہے لیکن اوندے وچ ایہو کائنی بݨ کے اوندے وائس میں کائنی کر سڳا، لیکن ول ہیں ڳالھوں او ویڈیو کٹ تے تے ول میں ہݨ ول دوبارہ وائس کریندا ٻیٹھاں، ٻہوں زیادہ محنت تھیندی ہے اتے وی۔ تے پلیز سبسکرائب کرے ساݙے چینل کوں، تے ویڈیو کوں وی لائک کر ݙتا کرو۔ واچ ٹائم پورا۔ تے ہݨ گھر بس پڄݨ والے، 1 کلومیٹر بس دور رہ ڳئے۔ اساں ہݨ تقریباً پہنچ چکے ہیں، میرے خیال ہے تاں جلا موڑ، 2-3 کلومیٹر رہ ڳئے۔ میشتی پل دے پروں ہے پیا گھر۔ تے اسی کرے ویڈیو لینو میں تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہے۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک کر گھنو۔ ملدے اڳلے ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔